ሄድና ትግራይ ትምህርትልና ትግራይ ኢትዮጵያ ስለዚህ ማለት ነው ወይም አብ ሰገንዘለ ትግራይ ሰማይነትና አጀንዳ ነበር ዘንድና ነው። ለዚሁን ሐሳብ ትግራይ ካው ካሪሶን ካይ ከዚያ የፍልም ዝደልኝ መዛሕትና ዛዕባ ኢትዮጵያ ብዙሕ ንውቀ ሂስቶሪያንስ ኣነትውን ማዕዝያ ፈተራ ቅድም ተሓቢሩ ከምዝበሎ ንኢልነት ፈተራ ኢትዮጵያ ዝብል ሓሳብ ዘለዩ ማለት እዩ ንዓለም ኢትዮጵያ ብዙሕ በርሽን ኣለዋ ኣብ ናይ ባዕሉ ጂኦፖለቲካል ዳይናሚዝም ኣብ ዝነበረ ብዙሕ ማሕበረሰብ እቲ ዴሞግራፊ እውን ናተናየ ዝነበረ ማሕበረሰብ እቲ ፖለቲካል ሰንተር እውን ሽፍት እናገበረ ዝነበረ ማሕበረሰብ ኢትዮጵያ ትባህተርውን ብግዜኡ እናተሓደሰት ወይ እናተገዛሸት ትመዘር ስልክ ወይ ዓይነት እ ኢና ማለት እዩ ኣዘእታር ኢትዮጵያ ትንብ ከለና መኒታብ ኒውስ ኢንፎርም ሚኒሊክ ሃፕን ዝኾነ ኣብ ግሬክ ተርም እዩ ኩሽ ዝብል ተር ኢንሂብሪ ቋንቋ ቢብሊካል ትራንስሌሽን ናብ ግሬክ ትርጎም ከሎ የኢትዮጵያ ሃፕን ዝገበረ ማለት እዩ ኣብ ዓለም ካብኡ ናይ ሞሮዌ ካብታት ሲቪላይዜሽናትን ምርኣይ ይከኣል እዩ ኣብዚ ሕዚ ዘለና ኢትዮጵያ ትንሪኢ ዘለና ከዓ ኢትዮጵያ ዝብል ተር for the first time it has happened as written description in Izan of Aksum. So you can never find it in the author in any sub-Saharan Africa except in Aksum. I'm happy to have a lot of people in the author as a name. Ethiopia is a simple art, the shakam or substance, the shakam or discourse, Thai, the biggest in Faraday. بعد ما عصبت حتى سبعة نورة في كيبيان بحر عصبت حتى سبعة نورة في كيبيان يفرالي عين عندهم بحر عصبت حتى سبعة نورة في كيبيان سرموناي في كيبيان فاك في كيبيان أو كارولينيس تفتر في كيبيان أزا إكسرين تقول نعطي تقرامي مرولنا تضمي أو سيجنفيكانس غادة في كيبيان فالبيت إذا لا في كيبيان نعلم ተሕዚ ዘሎ ትግራዋይ ኣንሴስተር ኣንሴስተርስ እዩ ዝገበርዎ ካብኡ ከዓ ኣብ ዓለም ሉ ጉራ ተፈለጠ ኢትዮጵያ እዩ ናንበርዋ ከዓ ትግራዋይ ይመልከት እዩ እዚ እቲ ጂኦፖለቲካ ዳይናሚዝሙ ካብ መረብያ ጅመሪቶ ድዩ ካብ ኣክሱም ካብ ካልኦት ቦታታት እውን ካብ ፖለቲካል ጋና ተረብዙሕ ኢትዮጵያ ዝመተፍታት ኣለዉ ክሳብ ናይ ኣክሱም ሓደ ሲቪላይዜሽን ኣለዉ ካብ ናይ ኣሮን ሲቪላይዜሽን ናይ ሃገር ናይ ስሓቲ ሲቪላይዜሽን ተርሰይቲ ዓመት ነ ቻይን ሲቪላይዜሽን እዩ ናይ ሃገር ሲቪላይዜሽን ንዓለ ዝተፈለየ ካብ ናይ ኣክሱም ሲቪላይዜሽን ዝብልነት እውን የብለየ ሓደ እዩ ማለት እዩ ኣክሱማይ ኦር ናይ ትግራዋይ ሲቪላይዜሽን ክሳብ ላስታ ክሳብ ሰብ ሰብዓ ዝነበረ ሲቪላይዜሽን ማለት እዩ ድሕሪ ዝነበረ ከዓ ሰለሞናይ ኢትዮጵያ ኣብኡ ተጋሩ ኮንትሪቢሽን ነይርዎም ኣይነበሮም ካሊእ ጉዳይ ዝብሉ ማለት እዩ ዲስፖርሲ ቴማቲክ መንገዱ ግን ቶም ኣብ ኤክስፔንስ ኦፍ ቶም ኣሸተመሮ ናይ ኣክሱማይ ድማ ዘውድ ኢትዮጵያንስ ኣብነን እዩ ነይሩ ካብኡ ኦነርሽ ከዓ ኢትዮጵያ ዝኮኑ ብራንድ ኢዲ ንሪኢ ተለና ኣብቲ ኣክሱማይ ዝባሃል ብርሃሸሎ ዝበሩ ንሽ ኣብ ኣክሱም ግዜ ኣብ ቅድሚ እውን ድሕሪ ን ዝነበረ ኢትዮጵያ ዝብል ተር ብራንዲንግ ናይ ትግራዋይ ሲቪላይዜሽን ኢትዮጵያ ብዝብል ብራንዲንግ ተዓሽ እዩ ኣክሱም ሓወልቲ ንብል ከለና ግእዝ ቋንቋ ንብል ከለና እስልምና ክርስትና እንደሆርን ኦፍ ኣፍሪካ ተጀምሪ ንብል ከለና እንደኔም ኦፍ ኢትዮጵያ ና እንደኔም ኦፍ ትግራይ ብራንዲንግ ማለት እዩ ኢንተርናሽናሊ ኦር ግሎባሊ ናይ ተጋሩ ሲቪላይዜሽን ነፅነት ከለና ዝ branded by Ethiopia as a name. Society group has it to grow by now. They has it to grow by now. They has it to grow by now. They has it to grow by now. The problem is we are very anachronistic. Time is great to understand. As they move up, we didn't have to learn like Memphis, but then I had to learn like Memphis, but I didn't have to learn like Memphis, but I didn't have to learn like Memphis. So let's see, historically in Ethiopia, and has Ethiopia, ምንም ይሁን ከፍታ ሰለሞናይ ኢትዮጵያ ሞር ኣግረሲቭ ኢትዮጵያ ትምህርት ያ ዘክሴቶ ናይ ትግራዋይ ጥቅሚ ካሊእ ኢትዮጵያ ክንኾን እንደያ ወይ ድማ 27 ዓመታት መልስን ተገብረላ ክፍጠር ተደለየ ኣብ ኮሚኒቲ ኢትዮጵያ ከዓ
خارج إثيوبيا معنا. سلذي إثيوبيا لاي حمص عين برش مليون ذا دوار إثيوبيا. هذا حس كذي كوني نعم. إثيوبيا تقرأ زين عادي. أكيد ده هو من كمال الدين من اللغة تقرأ حكي من اللواز نقول. الويش ليك ده أكيد ده من اللغة. من طالب في تفتح كل هذه تقول الشيء ورقة كتير جزء استخدم الفاري بتاعته أركينا يوم على بنا من كيلو تاني أركينا يوم على بنا كيلو على بنا من كيلو مني من كيلو مني زناي بس هاي قرعة وقت أي كنا لما نقول يومنا ما نتكلم خلنا كده خلنا كده حساب خلنا قرعة بس تعرف تلومه خلوه يقول يقول حتى خلنا نقول عايز نسوي مثلا يروان الذي الويش يرونا يوم خمس يوم نحن أرينا أرينا نحن سيفلايزيشن نحن بوليتيكال سيت أبنا طلع لنا هم حرسنا باريتانا وين بيوز بدون عمل سنة سلمونا وين بيوز ومن نحن راي باريو كشرش الخيل إكسترنا حالي من تابلو and why we did not defend it. دوري نحن حتى يرجعنا بعد صح سلذي كيف سنت هذا معروف إن كيف أنك تفعلنا عزيزي صح وانت كراي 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 جسمنا أنت كراي وانت تفعلنا ما نجيب عزيزي سلذي نعاي تقومون لجروبية أجندنا تكراي تكراي مثلا نتكراي جو بوليتيكال جو سوشيال كله ريتر وبروفيت بخلي من قبل كي من تاعي كراي أجندنا من قبل يا دكتور لذي كيف كان زين البراند؟ نايتكلاي براند في دوبار زي وصلني وصلت في دوبار مني كمان. already way في دوبار نحن نقول دوبار كيف كان زين كم منه؟ which doesn't compromise the guy. لذي يا دكتور. شو من منو سؤال حنا زي وصلنا كان اليوم عن مناي. أول حاجة حطت example ممكن مثلاً مثلاً بالذات خلقون نقبل الظهور والنارتيف تكستلو بتكستلو كونتكستلو كهاجر سان ظاهر زي كي والد تريم رأي كأنه أساسا أساسا سهرة أفريقا زناتي أو ناي ريكسن يعني شنو كوريا زناتي إس أفريقا نسخالي أوروبا عكينس أمريكا عكينس اليان خلوص أو عصر شمالنا عصر شعر تكلازمون بحزاء تحت تكلازمون تلو كله يقوم بالدسكورسون ما تكش تكشو مرعاك نصنع يبني المسلم دي من هاتو خمس اكزامبل ننو عنو كونتكس اللي هو نقرأ انتقاء أنا بجيب المشتر دخل تهير إذا هو المرعي يقلي مسلم بطلس ناكزي منفس تركينا تكراي بحنسي تكراي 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 سأزبنا في أيوان البنين المشكلة بأي دولة حق عدد عند تحصفاتها تفريقية الزرية تكراي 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 جلت عدو صارت بقى فولي أصلي تكراي كيف يزل كان دولة تقرر قاعة التكراي زي دولة ملاحظة تخل دولة عين حتى دولة لها عدد هاي أدخل نقابل طبعاً حسات دليل عليها نشط يعني كرات كرات سبعة كرات كرات حتى كيف بتكون كمية حق ولأن عن كامل أنا بتعمل سمع إنه أنا نعاي كيف بس تطلع بعد ساعة زي لنا كيف تطلع بعد ساعة زي لنا كيف تطلع أقصد كرات تسلم لنا تقولنا شو أيام أنت قوي كم دائما it's already here لذي كيف بيعمل غير الوعي أبي ساعة تدخل لك عزيز من ذلك الحسد سبت هذه بكذا بكذا زي من ذلك الوقت لكن سبت هذا اللي أنا أخذي كورس يحفل أبي حد دلنا يجي بقى تقول كاسيتي من ذلك الحق اللي يحفل يحطه في الدور سلس كورس كورس بلد الأعلى الشيخة قلت يبتلنا ذاته أبي أنت بتلتلي بكذا أقول إيه أبي عاي حاجة تبدأ مش وقت ولي ما مثلا يكون يخبر من بنت المالك تستهري فريع المنتاليتي أو تفيت المنتاليتي بكل ذلك عبيد يبدأ مالكي
इवेंट से सुनने के बाद इस इसी फाइव फाइव पॉइंट का नहीं मानते नाचोग्राफी में लेकिन जो उनके नहसे लेना मुखाला का आता है शायद आता है नामित अर्थ तकबर शुरू कर सकते हो वाले गिव अप गिव अप रहने को मानते हैं व्हाट वाज द इंटेंशन और द विजन ऑफ द अर्थ शुरू ويحصل من تدرى مع عدد بكزين أن حد أساس بعضنا غيرا مستدين من بس كونتكس شوالي في القاعدة كان سبيبا somewhere give up the political mission أي مثل so خطير هو أن challenge سنة أحمد الأوليكا بكزين من بس كفاق أدار بكزين ويانا يتبعنا قلسي حد كارسون لازم نزل من المتزاحة تأسان شو عدتنا عمل قلسي لذي نعاي حدا لقيت الحمد حسيتها من الحب البداية أي عكي تعمل عمتها لأنه هو سيد دي دي دينا نعمل بدلا بسميت ويبموك ويبرو بشيء فاي لقيت هنا قصة بنزل عن الشيء وقتنا أقيد فورمات مدام دينا بدلنا بسكشن ريسكتر برو ريسكتر براسة دينا مروي كنا ما يدلنا رومانس تفتيرو كي يكون سنة حساواوي رومانس so محاري يوهانس اللي منتعي إسرائيل خم أبنت أصادة لنيو لذو سنة حساواوي زي تعمل لقاربة إكزامبل إرترايو إسرائيل يخونت لقاربة حسا لقاربة هاجر ساوث سودانيا لقاربة حسا سومالي لانديا خالو تخمو لها هاجرات so why إسرائيل لذي فانتاسي نفتر لنا كين هو خم إسرائيل أو يمكن هو نمنة هالينا that's good نمنة أجا ميولي جن خون كوني خالدو إسرائيل أو ين وان حيلهم تكنولوجي تا تقرأ إنك نمسرتا ندل يالنا هاجرها تكنولوجي كالي أدفانس جرا خم إسرائيل كتكون خالدو تبي تعمل عليه حتى كوني لذي عملنا تتناول بزوج ليت جانون وتتخون وتصبوا أيوة لبل حس على كأرو ما بزعلت متحف أخنني مسمن كاو تاينة تمتحف لأرو حس ويم هاتتا كري تمتحف حاد بتعمي خبيد أجندة يفكر بخلت جزو لتسحالة جورادي إيه لك جزو بخلتي قص تسحيله، إيفن حدا مسحالتي لتألا الوقعوني هوني، خلتي مسحالتي لو عناك قوم دنا الغالي، سلذي بتعمي حدا بينيا بتعمي خبيد بسوا قدايا بعلو، تقدايا تأيو، يتبيات بهالهجر قدماؤن لفشلتيا، فتعرون فترة خلوب سر بدي لفتي روا، سلذي تجارو عبي تبيات ننبر عين الغالي. طبعاً هناك نخبر أي نخالي سلزي نايو عنا دو على وتحجر كنا مسرتي قبعة إيلو له أنا إذا حساب زي خم حساب خبرني هو بهالأية إن تقوله حساب أيه نيتقله إنه له حساب أيه نجربن عبيو وسانة إيلو كتقدم عبيو وسانة لتقلب له مغنيات متاعنا سلزي وسن مالتي بصروا متى أكلوا الناديو يهلوا النايون أو حتى كأت سلاد غير مالت. لذيت متى حافزي؟ أبي إتبي أتبه هالحجر كنا نبرع نخلي إيلو 100% بهالدرجة تسمع أوريتو. تهاجر بصروا تسألائيت تواهلا. أكشلي تها حجر تسألائي يقول ليو تسألائينا بصروا أنا تير نادينا اللي بالحتون كقربيو جن بدفنو إتبي أتبه هالحجر تسألائي تهاجريا تواهلا تفرجا. عيت تقامنا وداعي تنايا مدفي تنايا تواهلا تقاميتا سلزي لزي مفتحيه نايب عنا هاجر المسرد إيدول بزي التقاليد زي حساب زي أوات أدية هوني خزي زعوا ناي حساب عداقة هنا كنوقع خمتو قدم رول هو ناي حساب حماق إيه الليل نان اللعب وين كلهم حساب تناسى خبروا سمعوني هو عالدول مسارتنا كذا نعم على تيو أوقات عادي. Now we are talking business. زع businessنا نحصل ده. يوقات لي أو يوقات. تجمع يقولي. تقرأي
انتس هاجر نغورا انتس كونتيننت نغورا انتس ولا مدبت كونتيننت نغورا ولا مارسوسيدنا هاجر نغورا ات داز ماتر يمتع حساب صدمي يقول لي عينا اي لواصه انا اي تعيط انا ذا حساب زي اي واصه انا يوها لايات حدا ابي ايثيوبيا طيب الاوغت 180 دارغا بخلهم حزبات تصدي انا يبل تمصح بخلهم حزبات تتصدي ها بايزو لعل خا تفتشربا بخلو حزبي تتصدي ها ب لبعل خا ها تفتشربا مخنيات اكسترنالايز كاين غبا صبوناتو محاري از مصحف زي مخنيات بزح اكسترنالايز اي غبري حوحات بدن بغيرونا قيفو ايو وخول ديو يخوني كتحت تتخليو كن توم ጸገማት ኦር ናይቶም ጸገማት ፍልፍል ከጠቅስ ፈቲን እዩ ካፒታላይዝ ከጎውሮም ልግበኦም ነጥታት ነይሮም ዮም ባህላ እዩ ዳብነት ተጠያቂት ክትኾን ልግባ ህወሓት እያ ኦር መሪሕነት ህወሓት እዩ ስለዚ ብደንብ ካፒታላይዝ ክግበር ነይርዎ ነገር ግን ብተወሰነ መልክዑ እዩ ተሸፊኑ ሓሊፉ ኤኒዌይስ ዝሓሳብ እዚ የዋፀአና ድዩ ኣየዋፀአና እዩ أبلي بالزعوائنا نوقع لنا سحساب زي يخواني كواتس أنا بسورو مدفئنا كون خالي بتعمي حدا بينا لخونا وسانا إنا كنو السلمات هاجر مخان بهيقنا تاكل لنا تون كاين سئنا عوي سقاتنا تلازي مفتحيو تأيو لحشا ماراتي يليدو نابلي بالمشقر انا لحشه حساب لحشه كايده خلت تكنيكات انا كنت كامل دبا تحاد تكنيك ريكونسيليشن القصله بزح زعبانيه تقصل زي نحكمه للحلفه اسرائيل شعات عمت تقصل زي لادمنا انا نوير انا هناك بالخلق خزون بزح نغرات كتحاوس يدلي مريحنه حوحات مالته بواننت مريحنه حوحات تقصل زي خندع آف لحكمه اللي أقصله النبي عميتم عدي حد خنات القاتم قلت ليلهم حكمهم أمريكان حد خنات القاتم إنجليزيان كا جرمنان ليه كايدة عدي يلي نقال قل قصل الحخخة لنبارة من دستقن أنا أي ذكري أي فتي قصل الحخخة لنبارة من دستقن نيرنا بتبيع أبتبراي نيرا سلازي تلحشة ماراتي تو لقصلة قصلي كحكم مقباري كاو تخالعي دردري نقوشيشني لذي تقارو أفزن خلطة نقرات زيعتا أدهينا تسريحنا أنا تسفاي أفتحدش ولدوي أو هزو تقراني أو خالي حيلي يقوني تخالي حيلي كرسعني يوم بسرو معرافك عطاك خالين يوم تقارو حد عبي achievement كنو لو نخلو نغير تحالو عاب مريحنت حوحات تسفا مقراطي ازي عقب يخويننا نيو وي ار سليفز اوف ذا سيستم ايفن ناي تاريخ بارنته وني نين بزعما تاعي كان محساب بزعواتو لحلفه مسكونقوان يلقن عنا لذلك مجمرا كابزوم نغراتي اتوم لو عنا حرا نغبر كالت عنتو حوحات نتانقون ببعنا نحسب خم حدش ولدو نستنتن كاو أبزا هاقر زيال تفتر أسلطات نيو تم أسلطات زيالتهم كدركو كحاويو بدر الدر كل نقر كفتح يخئليو سلزي أنا زمارات زي لاو كحافن درويو أي بلوكمي نايمو داتا مارات نقور تقرأي هاقر غيرنا نقاط سلبل ናይ መወዳእታ አማራጺ ይሁን ዋላ ትግራይ ሀገር ጌርና ንምስርታ አብ ምድርድዩ ወይስ አብ ማርሲዩ ድብል ዋላ ከመማራጺ ቀራ ምንም ጸገም የለም በሐሳብ ደረጃ ንሕሰቦ ነገር ግን እዚ ናይ መወዳእታ አማራጺ ነገር ግን ስቲል ከውቃዕና ብዙ ሐደጋታት ሁን ከምጻልና ልኽእል ነገር ስለሆነ አብይ ጥንቃቀ ንግባር ዛ አጀንዳ ዚ ለትግባር ተአቲና ምናልባሽ በርባዕተ ዙር ተኸዩና ክንቁጥቀጥው ንቀልና
ሓደ ዙር ኣብ ውሽጢ ትግራይ ይብስር ተኻልኣይ ዙር ብሃገር ደረጃ እዩ ሳልሳይ ዙር ብኣህጉር ደረጃ እዩ ትራብዓይ ዙር ብዓለም ለኸ ደረጃ እዩ ብኣርባዕተ ዙር ከቢድ ዝኾነ ተፃውኦ ክመፀና ኽእል እዩ ምክንያቱ ናይ ዓለም መሰላልፋ ከዚ ናሽናሊዝም ኣይኮነ እዩ ናሽናሊስት ዝኾኑ ክያድታት እኒሄው ኣብ እንግሊዝ ኣብ ኣሜሪካ ኣብ እስራኤል ከምኡ ዝበሉ ኣታታት እኒሄው ግን ወርልድ ኦርደር ኮይኑ ዝሰርሕ ኣሎ እሞ ኣብ ሂወትና ኣብ መፃኢ ዕድልና እውን ፅዕንቶ ካሕደር ዝኽእል ኦርደር እቲ ግሎባል ገቨርናንስ ኦርደር እዩ ስለዚ ምዚ እውን ክንላተም ኢና ማለት እዩ ስለዚ ብጣዕሚ ከቢድ ኣጀንዳ ብጣዕሚ ሓደገኛ ዝኾነ ኣጀንዳ እዩ ብጣዕሚ ብጥንቃቐ ክንሕዞ ይግባእ ለዋፂ ኣይኮነይ ብስሩቲ ናሬሽን እውን ደውተ ትብል ዝሓሸ ይመስለኒ ምናልባሽ ከዚ ኣብ ዋዒ ስለ ዘለና ኣብ ተራ ፖለቲካ ኢና እኒሄና ባይ ዘብ ኣብ ተራ ፖለቲካ ኣብ ተራ ፕሮፓጋንዳ ኣብ ተራ ብስጭት ኢና እኒሄና ኣነ ከም ዝመስለኒ ተጋሩ ክንገብሮ ዝግባእ ነገር ድሙና እንታይ ተምፀአልና ከም ዝነበረት ብደንብ ክንፈልጥ ኣለና ባይ ዘብ ድሙና እንታይ ተምፀአልና ከም ዝነበረት ፎር ዘ ላስት 27 ይርስ ብደንብ ንፍለጥ ላባዓልና ንርአ ናይ ባዓልና ብማሕበረሰብ ደረጃ ዘለዉ ሕመቓትና ብግለሰብ ዘለዉ ሕመቓትና ብመንግስቲ ደረጃ ዘለዉ ሕመቓትና ተኣሪምና ልሐሸ ቁመና ክህልወና እዩ ልሐሸ ናይ ምድርዳር ዓቕሚ ክህልወና እዩ ስለዚ ብኩሎም ህዝብታት እንድሕር ተፀሊእና ኮይንና ብትኽክል ዝባዓልና ኢና ክንፍትሽ ዝግባእ ማለት እዩ ስለዚ ዝባዓልና ተፈትሽና ዝባዓልና ተፅሪና ይኾነይ ኣብ ኢትዮጵያ ኣብ ዓለም እውን እቲ ብጣዕሚ ዝለዓለ ክብሪ ናይ ተጋሩ ክኾኑ ኢሉ ተስፋ እኒሄኒ ይቐኒለ እዚ ኣክሱም ኢትዮጵያ እያ ዝብል ኣመን ኣብ ሓላይ ተይወት ምክንያቱ ኣምሓላይ ከም እታዋቂ ተጠቅሙናንሱ ብነና ከመይኖም ጀሚሩ ኣንበሳ ውድን ክወድቁ ከሎ ኣዕዋ ካብ ተፈተኑ ደቁ ሓደ ሸራመሱ ገይሩ እሱ ከዓ ወሉስ እቲ ናይ መጀመርያ ናይ ሸዋ ንጉሶ እዩ ስለዚ ኣክሱማውያን ኢና ካብና ንጅምር ሶ መቐደሊ ሰዓት እዚ ንኣ ናይ ምልከት እዩ ድብረትና እዩ ንጀዋ ትክክል እዩ ምክንያቱ ትባሉ ፅቁዕስ ካብ ጥንቲ ከም ዝነበሩ ከምሱ ነሩ ንሕና ተባሉ ኣክሱም እቲ ናይ ሆስፒታል ናይ ተጋሪዝ ኣለዎ ብዙሓት ናይ ታሪክ ሰዓፍቲ ዘፍወር መረዳእታና ተብለተሱ እያ ዝግን ነገራ ብተግባር ምክንያተና ኣይትመስል ድሕሪ ውልቀት ኣክሱ ኣብ ከመይ ዘሎ ኩነታት ነርና ነዚ ሓቲ ዝለበ ኣብፅቡ ነርና ዙ ክትግራይ ማለት ብዓብ ነብዮ ከዚ ኣብሉስ ክትትብልዎ ሕምደፅኦን እዩ ትግራይ
شابنيتي زاتي غيريال تشيرو ميس ميرو ميرو ياليراش ابسلام سدي ايتيوبياسي بنهاك زالو تايمو منشن دوس كم زدربنا يوسعف كم كلامنا كم لدينا كم سلطاننا ما اسمش كمان ازي ناتيراي ناينتي نايت بروسس 20 مشيت بالتجمع دقيقة سفارش تاني يوم يوم تشوفه بعد ذلك مشيت تقول شو هذا الصحابة شو تسمع يطلب منهم كم تلوم نقول هذا من أبوانا تجد الفرن يوم يوم تقول نو هذه نحن نحن كذا ويقول تبى لا شو ولا هو كذا نحن ما نتوسط كذا تقول هذا كله تقول يوم يوم تشوفه سمعت كذا نحن كذا Sorry.
ወራስ እንደዩ ወረቀት ዝይፈል ተወዲያ ግርማ እንደልካ እንደዝትራስ ታይሙ አንዴ ትያስ ደብርከይ ዝትራስ ታይሙ ግዳ ፈፋታ ለአምሳ አንተ ምለስ ሙጻይ ያሸጋ ታውቀትን በል እንታይ ተመስል ዴሞክራሲ ወንደታት እንደያዘው አገባቡ ዘይግሽ ህዝብ ዝወሰደ ሐሳብ ህዝብ ዝአሰረ ሐሳብ ይሰል ይሄን ሰንጫተን ፕሮአቶን ወራሃን ወሰራ አሉ ትግራይ ነውሉ ዘአ ሐሳብ ስለዶሮ ዴሞክራሲ ወንደታት ይቆረ ሐሳብ ያጥባ ሲሪው ሐሳብ ትግራይ ከቪሩስ ይተካ ማጥሪ ስለዚህ ناوش تحاد انت اي كنلو اللان مواتش وحتوازي سيبهان نعايش تعالي انت زي هنو اللان مريك اي تروب يعني تحاد انت ناتسلتن بيوان اتزفرنا لكنا نحاد نتحاد انت جولة ناتسلتن بيوان ويتروب يعني تحاد انت تحاد انت سيبهان دور نمزلس افرانا يتروب الناس يتروب يعني تبرعوا تفرانا يتروب ሶፋ ፈራላይ ተስተካክለ ቁጥም ኢትዮጵያ ተስተካክለ ትርጉም ጉባኤው ባስተካክለ አያሌ ይበላል ከዚህ ውስጥ ዝላይ ወስ በነፍስ አናሊሲስ ሀደገው ፈለማ ለራማይ ዝምታ ተራማ ካባሪ ዝምታ ተጋሩ ባህግን አላገኙ እዚህ ላይ ሲያስ ዝምታ ትግራይ ምንትና አቂሙ ትግራይ ዘይጎዳ ማዕሪቡ አብ ዓለም ክረአ ይደለኸም ትግራይ ኩሉ ክትል ኣብዘፈለገ ብውዕሉ ተሓዝሰና ትግራይ ከይትቆበብ ከይትሽበብ ንደሊ ኩነታት ምስ ፈቐደ እታ ንፈጥራ ትግራይ ክትመፅእ ንደሊ ኣብዘይፋና እዚኦ ወፅና ከም ተጋሩ ኮይና ክንዕል على عالم معولات مدرب بمعارف مباسة لدلي زي الفلالي سوالي تفتو نزع تكرون زي تبسكين إيتوبيا يا تبسكين يقضل الوقت كم كباي إيتوبيا زي سكعة زي تسدل صراحة ودي تبسكين سكعة زي تسدل تاي زي تسدل عندو اللي لأن كل تهيلي تابن لأن كل زي ربينا زي تبنا تكرون سوالي تبسكين لازم تكرون ازوجت بالديمقراطيه برجع ساعه ما كنت في الفراغ استعملت الزمن اصبر على الاكشن شو مال افايرنس للزمن نتصاحبون كالسو فايرنس دي زوجت تتغير سله زي دي يعني كم اذا حسيت بالرب زي زحرون تحتاج زوجت لروحات نهار عين اذا حدش تحتاج انا اروح عين نحن كمن ياخذ درجه لو يدرجه تدرج كانتي عملت في فصوم سلامه ويصوم او خربش ولا ايه في كل حته كوست ماشي هو عندنا هاي تبقى صار كوست كويس وي بي تو ماتش ان وي ار جيفينج اب تو بي نو ماتا سكانو استفدنا كوا هي كريس تغالي لنا توصل سلازي ኮስት በነፊትስ ልሙጫት አይተቆረቡ ልምባለቱ ለምትቆጡ ልምባለቱ በነፊቱ ኮስት ልሁ በነፊትስ ስሪካቶ ፋይፈርስ ኮስት ልቆጡ ከጃሌ ልምጭት ሁሉ ኮስት ነው ትጋር ሀገር ልባርግ ኮስቱ ምስ በነፊቱ ዝባዛዘ ሀብታም ስጋና ና የህርፅርት ምልከት ግን ህርፅር በጣም ይስፈቶ ያ በጣም ተጋሩ أمسكين يبلغوا حدنا تلاغة التخبرها اللي تحشنوا يبلغنا ما تيكونا من حزي أمس حدنا تلاقبات مرسل حاجة المقام أبسل ما أخذنك حاجة المقام مرأي ينعي تفنان ينزول الزلطة هم أزل القرارة تأتي لك أي رأخو متحدد لكم أبقى لك سحفي بس كان عمروه بزرحة تساكم ويكون أي رأخو نحطم نابلت عن سمية ثلاثة عمد زلطة أبقى نعملك إذا زوجة قوانيا بشر برجن بني عن طريق دكتور عاوز كان بزحق برجن كان بسنا عن مفتمدنا أنا خارج يوسيدة بس هاي نسكون يوسيدة حاجة المالك بالزمن أو دفنشي كان ربعتك رايك أصلا تاني مش نشتر كان لكيعة
ليه نازي أبونا يهالنا يوهانس مومنتم استعجل الرسول بميت سالس محمد كسفي على بربزلي خم كدام أكثر سنة من حسيوي نا يوهانس حريزنا استعجل اللهم لا معلك استعجل سكون لذا زمان راح نبغى أول دوم هذا بعد معلك بقى يسلز ليبريشن بحال كله حسس كامل ممكن جمر كاب ريوت باي كده كاب ولا بندم توم مسافنتي كاب راس المنقشة كاب على الأربعة بزوت التحسن اللي حمو فيها السنة كيف تي كاب شو أخر ما تبيه ده حري وانتي تبرين من قبل على الزنار ده راح توصل تحت حرف بطل تبرين من شخص تحتنا أو زنار كندي بس كندي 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 تنا أسد من شخص يوم سرعنا تقبل تبرين بتبرين متهم ولا حدا بيجي أوتونامي مني ما تحس تبتدي فوي هذا هو يعني تقابل سودان داسي تكرايس ما نحن نشيل سمعنا يوزن كل سوام يوم كله كاب مكشف منك كاب أنت منك كاب بحر في موضوع رأيك بنيه بحر في موضوع أنت جات كروس داس كيف تقول بيشاف كيف نقص تقول تحسن يكون الشواء تحتمل تاب ريزيستانس نيو ريزيستانس ليبريشن نيو ليبريشن نيو ناس من كاب بروس درجة فلا تيجي ليبريشن مالش تناسب مينيمم تاع عزلا أنت حزت اثنين عزلنا حبت قنا نفس هذا قنا كن استايم على تيو ناس من الوان تيو عن توي حبت شو تقول يعني يعني هومي إسوبرين مسك لاوي هذا مونا ناس من لازم نحرم نحرم سامي من ناس من زي هوني كذي أبتخل حسابات عبيت حسابات العيال منو هذا ما عندك يا كتع قرر نقطة مسح مسألة طرح جيرة زي هوني خدش على يكون لازم هو كاتع عربي كرمي من كله كده كاتع كده بتعلم مع دكتور الغاوص طيب علي استرفع زي ما ترى زي كده صلنا كم متر وهالي أول شو هو راكل يعني ولا بس تيم عقب كبر مخلينا سوينا متر نزيزنا مستعجل كبر مخلينا كده صلنا ثاني بس من الناس اللي مكرسوا تخابي من خمسين تقارن من حسام نور واتس كده محزي وين واحد يتوه وين ما لأي ما أخذ تقطع طيب لذي بقى تبيلف ذي مدرسة ويزا متعش تبيلف ذي مدرسة نعمل زي ولا خلي كذا أو زي كل يوم دم على تكبر كذا قرر يتقرص والناس والناس بعد توصل لكذا أو ولا كذا فقط يوم يوم هو ريت قرص من بحلي نقدر الناس ما تكمل ليه نقدر نقوم بدار نقدر ديمقراطية براكتس إذا هم تقدروا لنا وعلى يا غمي بيكان إذا هم صلاة